پريس ڪلب سامارو جي چونڊ، جوڙيل سينيئر صحافين پنج رڪني ڪميٽي سرفراز رنڌاوا، ناز فقير شاهاڻي، شڪيل قائمخاني، جميل ڌونڪائي ۽ بشير شاهاڻي جي زير نگراني ٿي گذري، جنهن ۾ متفق راء سان صدر ادا ڏاتر بخش سيهڙو، نائب صدر ٽلڇو مل چيلاني، جنرل سيڪريٽري وڏو نور خاصخيلي، جوائنٽ سيڪريٽري محمد حسن قائمخاني، خزانچي انتظار نبي قائمخاني ۽ آفيس سيڪريٽري ڪيل ول سرماڻي چونڊيا ويا. سمورن دوستن کي national press club Samaro registered جي پوري ٽيم خاص طور تي ڊاڪٽر رحيم لال واگهاڻي جي طرفان کوڙ ساريون مبارڪون. Report, doctor Rahim Lal Waghani, divisional bureau chief.